اسلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار آئون آهيان پريا گل هڪ نظر هيڊلائنز تي. برطانيا هڪ ڀيرو ٻيهر ايران خلاف جنگ ۾ حصو نه وٺڻ جو اعلان ڪري ڇڏيو. برطانوي وزيراعظم اسٽارمر چيو آهي ته آمريڪا ايران جنگ اسان جي ناهي، اسان برطانيا کي ان جنگ ۾ ڌڪڻ نه ڏينداسين. پريس ڪانفرنس ڪندي برطانوي وزيراعظم وڌيڪ چيو آهي ته موجوده ڇڪتاڻ ۾ يورپ جي اتحادين سان تعاون وڌائينداسين، ايندڙ نسلن کي محفوظ ملڪ ڏيڻ چاهيون ٿا. آمريڪي صدر پاران ٻن يا ٽن هفتن ۾ ايران خلاف جنگ مان نڪرڻ جو اعلان، ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ايران ۾ رجيم چينج پهريان ئي ٿي چڪي پر رجيم چينج آمريڪا جو مقصد نه هو. فوجي ڪارروائي جو اصل مقصد ايران کي ايٽمي هٿيار حاصل ڪرڻ کان روڪڻ هو ۽ اهو هدف حاصل ڪري ورتو آهي. وائيٽ هائوس ۾ ميڊيا سان ڳالهائيندي آمريڪي صدر وڌيڪ چيو آهي ته آمريڪا ٻن يا ٽن هفتن اندر ايران مان نڪري ويندو، ممڪن آهي ان کان پهريان ڊيل ٿي وڃي، ايران سان هاڻي ڳالهيون ضروري نه آهن، آمريڪا پنهنجي مرضي سان جنگ جو خاتمو ڪري سگهي ٿو. ايران جنگ جي خاتمي لاء ٻيهر تڪرار شروع نه ٿيڻ جي گارنٽي گهري ورتي. ايراني صدر مسعود پزشڪيان چيو ته ايران آمريڪا ۽ اسرائيل سان جنگ ختم ڪرڻ لاء تيار آهي پر اها گارنٽي ڏني وڃي ته ٻيهر تڪرار شروع نه ڪيو ويندو. يورپي ڪائونسل جي صدر سان ٽيليفون تي ڳالهه ٻولهه ڪندي ايراني صدر وڌيڪ چيو آهي ته جنگ دوران ايراني عوام اتحاد جو مظاهرو ڪيو آهي جيڪو واکاڻ جوڳي ڳالهه آهي. پاڪستان اسٽاڪ مارڪيٽ ۾ تيزي، 8500 پوائنٽن جو اضافو، هنڊريڊ انڊيڪس 175227 پوائنٽن جي سطح تي پهچي ويو. اسٽاڪ ايڪسچينج ۾ تيزي سبب ڪاروبار هڪ ڪلاڪ کان روڪيو ويو. ايشيائي اسٽاڪ مارڪيٽن ۾ به ڪاروبار ۾ مثبت رجحان. سيڪيورٽي فورسز جا ڪي پي ڪي ۾ به ڌار ڌار آپريشن، 13 دهشتگرد مارجي ويا. I S P R جو چوڻ آهي ته باڙا ۾ انٽيليجنس بنيادن تي آپريشن ۾ 10 دهشتگرد مارجي ويا. ٻي ڪارروائي ضلعي بنو ۾ ڪئي وئي جتي ٽي دهشتگرد مارجي ويا. صدر آصف علي زرداري ۽ وزيراعظم شهباز شريف پاران ڪامياب آپريشن تي سيڪيورٽي فورسز کي خراج تحسين پيش. گهرو وزير محسن نقوي چيو آهي ته آخري دهشتگرد جي خاتمي تائين آپريشن جاري رهندو. سنڌ جي 45 مختلف خالي سيٽن تي ننڍي مڪاني چونڊن شيڊول جاري، سنڌ جي 16 ضلعن ۾ 45 خالي سيٽن جي ننڍي مڪاني چونڊ 17 مئي تي ٿيندي. شيڊول موجب 2 اپريل تي رٽرننگ آفيسرن پاران پبلڪ نوٽيس جاري ڪيو ويندو، 6 کان 8 اپريل تائين اميدوار نامزدگي ڪاغذ جمع ڪرائي سگهندا، 13 کان 15 اپريل تائين نامزدگي ڪاغذن جي جاچ پڙتال ڪئي ويندي، 16 اپريل تي اميدوارن جي شروعاتي فهرست جاري ٿيندي، 30 اپريل تائين اميدوار پنهنجا نامزدگي ڪاغذ واپس وٺي سگهندا، 4 مئي تي اميدوارن جي حتمي فهرست جاري ڪري کين چونڊ نشان الاٽ ڪيا ويندا. سنڌ جي سينيئر وزير شرجيل ميمڻ چيو آهي ته سنڌ حڪومت عوام سان جيڪي واعدا ڪيا اهي پورا ڪيا آهن، صوبي ۾ مختلف ميگا منصوبن تي ڪم ٿي رهيو آهي، نوجوانن کي روزگار جا موقعا فراهم ڪيا پيا وڃن، ڪراچي ۾ پنڪ اسڪوٽي ڏيڻ لاء ايم او يو تي صحيحون ڪرڻ واري تقريب کي خطاب ڪندي شرجيل ميمڻ وڌيڪ چيو آهي ته سنڌ حڪومت عورتن کي پنڪ اسڪوٽي ڏئي رهي آهي، عورتن کي پنڪ اسڪوٽي ڏيڻ جو مقصد انهن کي بااختيار بڻائڻ آهي، مهانگائي تي ضابطي آڻڻ لاء قدم کنيا پيا وڃن. راڌڻ ويجهو سولنگي ۽ بروهي برادرين ۾ جهيڙو، ٻه ڄڻا قتل، ٽي زخمي، ڳوٺ دلاور سولنگي ۾ بهرام بروهي جي ڌرين ۾ هلندڙ تڪرار تان جهيڙو ٿي پيو، فائرنگ ۾ علي گل سولنگي ۽ صابر سولنگي مارجي ويا، زخمين ۾ اسد، شفيق ۽ محمد جمن سولنگي شامل، ڌرين ۾ ڇڪتاڻ تيز. ٽنڊو محمد خان ۾ گهرن تي چڙهائي، پوليس جي مبينا تشدد ۾ پيرسن مارجي ويو، شوڪت ڪالوني ۾ ملاح برادري جي گهرن مٿان پوليس ڪڙڪي پئي، اهلڪار چادر ۽ چوديواري جو تقدس پامال ڪندي گهرن ۾ داخل، عورتن، مردن ۽ ٻارڙن مٿان وحشياڻو تشدد، پوليس جي تشدد ۾ 60 ورهين جو خدا بخش ملاح فوت، واقعي خلاف وارث سراپا احتجاج، پيرسن جو لاش ايس ايس پي آفيس آڏو رکي ڌرڻو، وارثن جو چوڻ آهي ته پوليس بدترين تشدد ڪري پيرسن کي قتل ڪيو آهي، نوٽيس وٺي ملوث اهلڪارن خلاف ڪارروائي ڪري کين انصاف ڏياريو وڃي. شاهپور چاڪر ويجهو ڳوٺاڻي جو فصل مان لاش هٿ، شادي هال ناجيا گارڊن وٽ 55 ورهين جي پورهيت علي شير ماڇي جو ڪڻڪ جي فصل مان لاش مليو. وارثن جو چوڻ آهي ته فوتي شخص گذريل ڏينهن هالا وڃڻ جو چوئي گهران نڪتو هو، جنهن جو اڄ فصل مان لاش هٿ آيو آهي. لاش ڀرسان زهريلي جيت مار دوا جي بوتل ملي آهي. تازو اڳوڻي صلاحڪار غلام رسول انڙ سان شادي ڪندڙ رضيه لاشاري پاران حياتي کي خطرو ظاهر، مڙس جي پٽن مٿان زهر ڏئي مارڻ جي ڪوشش جو الزام. رضيه لاشاري چيو آهي ته مڙس غلام رسول انڙ ۽ آئون خوش آهيون، مڙس پٽن ۽ ڏيرن کي سندس حصي جي ملڪيت ڏئي ڇڏي آهي، ان باوجود اهي اسان کي تنگ ڪري رهيا آهن. هن الزام هڻندي چيو آهي ته مڙس جي پٽن کيس کاڌي ۾ زهر ڏئي مارڻ جي ڪوشش ڪئي آهي، جنهن بعد سندس حياتي کي خطرو آهي.